مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ اٿئي. لالي، قضيي تڏهن ڪمال ڪيو اٿئي ڪمال. اما، ڪهڙو قضيي وري ڪم ڪيو آ جو رڙيون ڪندي ٿي اچين. سيٺياڻي کي مٺوء جي گهر مان ڪڍرائي ڇڏيو اٿئي ۽ پاڻ پيرو پيٽيء سان مٺل جي گهر ۾ ٿي رهي. چلڪڙي کي مان وڃڻ ڏنو. هن ڳوٺ ۾ ماين جي مرضي هلي ڪٿي ٿي؟ اها تون خوش نصيب آهين جو لالو تنهنجي مرضي سان هلي ٿو، نه ته ٻيون مايون مڙسن جي اڳيان ڪڇن ئي ڪونه ٿيون. پوء ويچاري اها سيٺياڻي ڪنهن وٽ رهندي؟ امان، پاولي چئي پئي هاڻي پنهنجي ڀاء ولو وياجيء سان گڏ رهندي. شيطان ۽ شيطان جي ڀيڻ سيٺياڻي اهي گڏجي ٿا رهن. الله مشڪرن جي ڳوٺ کي انهن جي شر کان بچائي. انهي ولوء وياجيء سان لالو اهڙي حالت ڪئي آهي نه، جي پتو هوندس نه، وري اهڙي حرڪت ڪونه ڪندو. اما، انهي سيٺياڻيء گهڻن کي بي گهر ڪيو آ، اڄ پاڻ بي گهر ٿي آ ته خبر پويس نه، جهڙي ڪرڻي تهڙي ڀرڻي. اهي منهنجي پاولي جون پٽون اٿس، جو قضي جي روپ ۾ اچي ڪڙڪيون اٿس. انهي قضي سيٺياڻي جا سر ئي بند ڪري ڇڏيئي. اما، اها قضي چلڪڻي جو به جيئڻ جنجال ڪري ڇڏيندي ۽ نڀاڳو اهو پيرو پيٽي، ان جو ته پيٽ ئي نه ڀرجندو. اهو ويچاري ماني پچائي پچائي مري ويندي. هلي مري، اسان جو ڇا؟ او قزبانو، جلدي اچ دير پئي ٿئي، پنڌ پري آ، کڻي اچ ماني ڪيان پيو آپائون. هي ته هڪ ويلي جي آ. قضي، اڳتي بک لڳي ته پوء مان ڪيئن ڪندس؟ او نڀاڳا، هڪڙو ويلو هن سان ٽاريندين ته شام تائين ڳوٺ پهچي ويندين. رات جو توکي ڌيء پچائي کارائيندي ۽ ها، جنهن مهل هن کي وٺي اچين نه، چئجانس ته ماني ٻڌي کڻي. ها ها، ان کي ته وٺي ايندس ۽ رات جي به ماني کارائيندي. پر وري ٽي پهر واري بک لڳي ته پوء ڪاڏي وڃان؟ پيرو، جيڪڏهن تون پنهنجي پيٽ کي ايترو دادلو ڪندين نه، هيء اسان واري ڇوڪري چلڪڻي ته ڇا، پر اها تو واري ڌيء جيڪا آهي ملوڪان، اها به توکي ڇڏي ڏيندي، پچائڻ جي تتو. مان رڳو پنهنجي ڌيء کي وٺي اچان، پوء ان آنڊري جو علاج ڪرائيندس. هاڻي منهنجي ڳالهه ڪن کولي ٻڌ، ٻيپهري کان پوء ۽ ٽيپهري کان اڳ ۾ اها ماني کائيندين نه، پوء رات تائين بک ڪونه لڳندئي. ها ها ڪوشش ڪندس، انهن ٻنهي ٽيمن جي وچ تي هٿون ڪندس مان، ٺيڪ آ؟ ها ها. اڙي ٽوني هڪڙي ڳالهه ته ٻڌاء، سوتلي صاحب بونن جو ڇا ڪيو؟ سوتلي صاحب بونن کي ته ڇڏي ڏنو پر لالو صاحب سوتلي صاحب جي زال ان کي ڪونه ڇڏيندي. زال ڪونه ڇڏيندس؟ ڇا ٿيو آهي سوتلي زال کي؟ سوتلي زال کي سٽڪو ڏنو آهي هاڻي پٽڪو بچائڻ ۾ لڳو پيو آهي اسڪي بيوي ني اسڪو هلا ديا هي. بابا اردو ۾ ڳالهه کي انگهاء نه مونکي سولي سنڌي ۾ سمجهاء هروڀرو پنهنجو وات ڪٽلي نه ڪر ته مڪ هڻي تن نه ڀڃي وجهانء. سوتلي صاحب جي زال ستلي صاحب جي شڪايت بالا آفيسرن سان ڪئي آهي. هاڻي اهو يار توهان وارو مشڪل نوڙي بچائي سگهي. اڙي ڳوٺ جو چڱو مڙس مان آهيان، ڳالهه مون تائين ڪونه پهتي، بالا آفيسرن تائين وڃي پهتي. وڃ ٻڌي خبر مائي جي ايڏي پهچ آ ڇا؟ لالو صاحب آفيسر به سخت آيو آهي ۽ ستلي صاحب کي به سخت سزا ڏيندو. ٽوني اهو جيڪو ستلي صاحب آ، آهي ويچارو انڌڙو پر ڪم جو ماڻهو ٿئي منهنجي چئي آکي ۾ هو. اهو جو هيڏي هيڏي ٿيو ته ولوء وارا ٻيا جيڪي شيطان جي پهرين نمبر جا آهن اهي به يار منهنجي لاء باهه ٻاري ڇڏيندا. لالو صاحب دعا ڪيو ته ستلي صاحب کي بالا آفيسر ڊسمس نه ڪن. بالا آفيسر سان ڳالهايون ٿا بابا ته ستلي صاحب کي في الحال ٿورو ائين سمجهندو ڪر ڳالهه کي ڳالهائينداسين مٿي چئو ڀاء اسان جي هلندي پڄندي آ خانداني ٻار آهيون ڪو لوسي ٿوري آهيون. لالو صاحب جنهن جو گهر آ ان تي گهر واري ئي ڪيس ڪيو آهي. آفيسر به اهو ئي چوندو نه ته اهو توهان جي گهر جو مسئلو ڪيئن ٿيو؟ يار ٽوني تنهنجي ڳالهه ۾ وزن آهي آفيسر برابر سوچيندا ته جڏهن سوتلي صاحب جي گهر واري جو مسئلو آهي ته لالو وارا وچ ۾ ڇو پيا آهن. انهي ڪري خاموشي ۾ ڀلائي آهي. ائين نه ٿئي ته ٻئي پيا هجون لاڪپ ۾ ۽ اتي پيا مڇر ماريون. هلان نه يار. ٽوني مان هڪڙي ڳالهه ٻڌايان مون کي لڳي ٿو ته ستلي صاحب جي گهر ڦٽائڻ ۾ ڪنهن نه ڪنهن جي سازش ضروري آ. اهو ستلي وارو سالو آهي نه. اڇا تو ڪونه ڏٺو آ جو ڪارو ڪوڪو ستلي جو سالو اٿئي هي ٻڌ خدا جي بار پئي ڄڻ باهه ۾ ٻڏي پئي آ. مون کي خبر آهي لالو صاحب ڪوڪو ستلي صاحب جو سالو آهي ۽ انهي پنهنجي ڀيڻ کي ڀڙڪايو هوندو. ڏي خبر ستلي صاحب جي گهر واري آ يا باهه آ جو ڀڙڪائڻ سان ڀڙڪي ٿي پئي. ڪوڪو ڪونڊائي واپڊا وارو آهي. اهو ماڻهن جا ميٽر شارٽ ڪندو آهي ۽ ان ئي پنهنجي ڀيڻ جو ميٽر شارٽ ڪيو هوندو. تون رڳو مون کي اها جاچ ڪري ڏي ته سوتلي صاحب ۽ سندس گهر واري جيڪا آهي پاڻ ۾ وڙهيا ڇا تي ۽ چڙيا ڇا تي. ها نه ٻنهي اندر جاچ ڪري ڏي. اوڪي. پوء مان ان مسئلي جي چڱي طرح پاڙ پٽيان. اوڪي اوڪي. کوٽائي ڪيان ته کڏو آهي ڪٿي؟ ها. جتي اهو انڌو جڏو ڦاٿو آهي. واه لالو صاحب هلا دينگي هلا دينگي. ها. ڇا موالي؟ ڀاڄائي پاولي ڇا پئي چوي ته منهنجو نصيب سڃي سان لکجي ويو. رکا ٽڪر کائڻا ٿا پون. ابو. يار مٺل صفا ائين پئي چئي ڄڻ پڻس ڪلوء جي گهر ۾ ڪڪر ڪواب کائيندي هئي. اچڻ ساڻ ئي فرمائش ٿي ڪري، مون کي ته اڄ گوشت کاراء، اڄ مون کي ڪڪڙ کاراء، اڄ مون کي فلاڻي ڀاڄي فلاڻي ڀاڄي. جيڪو به چيٽ ڪمايم نه، اهو ته چٽ ڪري ڇڏيائين ۽ هاڻي جيڪي ڪتي ڪمائيندس نه، ڏيندي انهي کي به ڏارو. وري مون کي ٿي چئي، نٿو پالي سگهين ته پوء مون کي ڇڏ ته مان پنهنجي ڀيڻ جي گهر وڃان، اتي ٿانء ٻوهاري ڪري سک سان گذاريندس. مون به چيومانس، زال ۽ لڳڙ جي ڏور مان هٿ ڍرا ناهن ڪبا. جي لڳڙ ڪانٽا ٿيندو آ ته لڳڙ جو هيئن ڇڄندو آ ته ٻار هيترا ڀڄندا آهن، پوء ڪنهن جي هٿ ۾ ڏور، ڪنهن جي هٿ ۾ پني، ڪنهن جي هٿ ۾ ڪاٺي، لڳڙ صفا ائين ئي يمڻنگ يا يا شو شو ٿي ويندو آ. انهيء جي ڪري چيومانس ته پنهنجو مڙس پنهنجو آ ۽ مان اهڙي ڏور کي مضبوط سان پڪڙي بيهندس، ڇڏيندس اڇل به نه. ڌاريو ماڻهو ڌاريو آ، پنهنجو پنهنجو ماري وري به ڇانو تي رکندو، اس تي ٿوري رکندو. اهو به چيومانس ته پنهنجو مڙس ڀلا ڀل ۾ ٻه چنبا هڻي به ڪڍي ٿو نه ته وري رات جو پرچائيندو به پاڻ، چانهه باهه به ٺاهي پياريندو، ڪنهن مهل ڪنهن مهل مٿي کي زور ڏيندو ڪنهن مهل ته اهو مڙس ئي ڪري سگهي ٿو نه، ٻئي کي طاقت آ ڀلا ٻڌاء. پوء ته ڀاڄائيء ضرور چيو هوندو ته مون کي چانهه پيار مٿي ۾ سور آ. هاڻي تون ته ڪو ولي آهين، توکي ڪيئن خبر پئي؟ صفا ائين چيائين. ها، پوء مون به چيومانس، مٿي سور کي ڪهڙي طاقت آ جو منهنجي پاوليء مٿي ۾ گڙي. مان اٿيس، معتبر ٿي باهه ٻاري، ڇلي ماني چانهه ٺاهي، هيئن جو دون ۾ ٺوڪيمانس، اڃا تائين مٿي ۾ سور ڪونه ٿو پئي. اڙي موالي تنهنجو ٽڪ آ. ڇا ڪجي يار، رن مريد انهي کي ڪونه چئبو ته اها محبت چئبي اٿئي. ها ڀئي ها، خبر پئي تنهنجي محبت جي به. اڙي توهان ٻنهي ڌرين اهو سوچيو هوندو ته ڪوري اسان کي فيصلي لئي گهرايو آهي، پر اهڙي ڳالهه هرگز هرگز نه آهي. پوء فيصلي لئي نه گهرايو اٿئي ته پوء اسان کي گڏ ڇو ڪيو اٿئي ڊيزل تي؟ ابا مون کي شيطانگري ڪرائڻي آ، ان جي ڪري ولايتي کي شاگردن سوڌو تڪليف ڏني اٿم. ادا اسان ٻئي ڄڻا سڃا ٽاڪ ٿي ويا آهيون. ولوء جو قرض ئي نٿا ڏئي سگهون ته ان جي ڪمدار جي مدد ڪهڙي ڪنداسين؟ ها ڪمدار ڪوڙا، ادي وڏي جي سر جو قسم، جيڪڏهن ڪوڙ هڻان ته اڌو ڦٿڪي ڦٿڪي مري پئي. رپئي لاء هلاک هون، رپئي لاء. ڪوڙا، اهو مون سان به حشر اٿئي. باقي رهيا پئسا، اهي ڏينداسين، اکين سان ڏينداسين ڊيزل تي. ولايتي، مان توهان کان ولو جا پئسا وٺڻ لاء گڏ ڪونه ڪيو آ. توهان کان صلاح وٺڻي آ ته هن لالو کي ڪيئن سوڙهو ڪيون جو سوڙ ۾ به سين لڳيس. صلاح اسان جون، سڀاڻي تو تي سوٽو وسي ۽ تون ڏين شاهه جون، پوء اسان ڊيزل تي ڀلي جيل هليا وڃون ها نه؟ باقي هڪڙي ڳالهه آهي، جي فائدڙي جو واعدڙو ڪرين نه ته واهه جو ساٿ ڏينداسين. مينهن به جانور آ، ڪٽي ڏاري کان سواء کير ڪونه ٿي ڏئي، اسان ڪيئن مفت ۾ صلاح ڏينداسين؟ مون کي صلاح اهڙي ڏيو جو هڪڙي تير سان ٽي شڪار ٿين، ٽي. او ڪوڙا، هڪڙي تير سان ٻه شڪار ته ٿيندا آهن، هي ٽي تنهنجي وات مان ٻڌئون. صلاح اهڙي ڏيو جو هيء لالو کان گنو ڌوٻي واري زمين به کسجي ۽ جيل ۾ ٽيپ ٿي وڃي، اتي کنگهي کنگهي ٽي بي ۾ مري وڃي. ههڙيون صلاحون سئو ڇا، هزارين آهن، هزارين، پر اسان کي فائدو ڪهڙو پوندو توکي صلاح ڏيون ڊيزل تي؟ ڪوڙا باقي هڪڙي ڳالهه آهي، جي ولو وياج وارا پئسا معاف ڪري نه ته اهڙي شيطانگريء واري صلاح ڏينداسين، جيئن ڪانء ٻه ٽنگو ڦاسندو آهي نه، لالو به ائين ٻه ٽنگو ڦاسندو، ٻه ٽنگو. اهڙو ڪم ڪيو جو لالو سوڙهو ٿئي، هن کي سوڙ ۾ به سين لڳي. اهو ڪمدار ڪوڙي سان توهان جو ڪوڙو نه، سچو واعدو آ. انهيء لاء اسان کي دماغ وڙهائڻو پوندو. دماغ وڙهائڻ لاء بادام ضروري آهن. جي بادام کائينداسين ته دماغ کلندو ۽ ڪم ٿيندو. بابا مان توهان کي پنج پنج هزار وٺي ٿو ڏيان. توهان سوچ وڙهائي هڪڙي سوچ ٻڌايو ته اهو لالو ڪيئن سوڙهو ٿيندو جيئن ڀوتار ولو خوش ٿئي. هن کي خبر پئي ته مان آهيان ڪمدار ڪوڙو، اهڙو ڪندو آهيان سوڙهو جو سوڙ ۾ به سين لڳندو آهي. ڪجهه ٽائيم اسان ٽنهي کي سوچڻ لاء ڇڏ ته اسان سوچون ته اهو لالو ڪيئن وجهه ۾ ايندو. ٺيڪ آ وڃي سوچو. آهي ڪو توهان ۾ جوان جيڪو منهنجي مٺ ڇڏائي. تون تون. نه نه پٽ تون. نه نه تون تون. نه نه پيء ۾ طاقت ڪانه پٽ ۾ هوندي. نه نه پهرين تون. نه نه. اچا سنڙا اسان ۾ ايتري طاقت ڪونهي ٻي ڪا راند ڏسي. ڪيو ڀلا مون سان ملهه جو جوڙو. واهه استاد واهه توسان وڙهي اسان کي مرڻو ناهي ٻي ڪا راند سوچ. چڱو ڀلا ريسلنگ ٿا کيڏون مان هڪڙو تان ٻئي. نه استاد نه اسان کي پنهنجا هڏا ڀروڻا نه آهن. ڪا نه ڪا راند توهان کي کيڏڻي پوندي مون سان. استاد، اڇا هوء راند ٿا کيڏون، رڇ بڇ نه هوندي آ، معنيٰ تون ٿلهو ٿلهو رڇ ۽ اسان ننڍڙا ننڍڙا ڪتڙا. مون کي منظور آ. تنهنجون اکيون ٻڌون ٿا، اتو تي اسان حملو ڪنداسين ها نه. ٺيڪ آ، منهنجون اکيون ٻڌو. ٺيڪ آ، مان ٻڌايان ٿو. دمال، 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 ٻڌاسين، ائين ٻڌاسين، اکو آهي نه؟ ها، اکو، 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 اکو. واهه، پٽ، ڏس، ڏسي ته ڪوٺو، ها، ڏسي ته ڪوٺو نه؟ استاد ڪوٺو ڏسي نه؟ نه، نه. ڪوٺو ڏسي، ها، هاڻي اڃا اڃا ٻڌانس. هل وٺ ڏسي. اڙي ٻڍل ٻوڙا، خبر ٻڌي اٿئي؟ خبر؟ خبر ٻڌي اٿئي؟ عيسيٰ، خبر ڪهڙي ٻڪري آهي مان هن کي ڏوهندس. اڙي خبر نٿو چوان، خبر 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 ٻڌي اٿئي؟ مون ته خبر ڪانه ٻڌي آ، جي تو ٻڌي آ ته ٻڌاء ڪهڙي خبر آ؟ ٻڍل ٻوڙا، اسان وارو صاحب سوتلي آ نه، سسپينڊ ٿي ويو آ، هاڻي ڏسون ڪو نئون صاحب رکندا. ڇا؟ عيسيٰ ڇا چئي؟ ٿورو تيز ڳالهاء، وات ۾ منهن پيل اٿئي يا آهستي پيو چاٻاڙين؟ اڙي مان ٿو چوان ته سوتلي صاحب سسپينڊ ٿي ويو آ، سسپينڊ ٿي ويو آ، اڃا ڪهڙو تيز ڳالهايان؟ سس تي پنڌ ويو آ؟ عيسيٰ، ڇو؟ صاحب لانگ مارچ ٿو ڪري يا ساهه وارن جي خلاف؟ هي پنڌ ويو آ، اڙي گرمي آ مري نه پئي. اڙي ٻڍل ٻوڙا، سسپينڊ ٿي ويو آ، سسپينڊ ٿي ويو آ، سسپينڊ ٿي ويو آ. عيسيٰ، هڪڙي ڳالهه ٻڌايان؟ يار سوتلي صاحب ماڻهو ڀلو هيو ۽ ڀلو صاحب هو اسان ٺهه ويو هو. ڀلو ماڻهو سوتلي آهي آهي ان ۾ ڪو شڪ ناهي. ها جيڪو مري ويندو آهي نه ان کي چئبو آهي ته ماڻهو ڀلو آهي. تون جيري جي نالي ٿو چئين يار ماڻهو ڀلو آهي. اڙي ٻڍل ٻوڙا ڪڏهن سمجهندين منهنجي ڳالهه. پوء هاڻي صاحب ڪٿي آهي؟ پنهنجا اهي پراڻا ڪپڙا پائي ٿاڻي تي اجهو پهتو. ڇو؟ ڀلا اها وردي ڌوٻي کي ڏني اٿس ڇا؟ اڙي ٻڍل ٻوڙا سسپينڊ ٿيل آ وردي ڪونه پائيندو تون ڳالهه کي يار سمجهي ڇو نٿو. چچا پيرل تون هي ڇا ڪاڏي نڪري پيو آهين ڏينهن تتي جو نياڻي کي ساڻ ڪري. نڪتو ناهيان اڃا وڃان ٿو. اهو ٻڌ ڪاڏي ٿو وڃين سو به پنڌ. ابا ڪوڙا ڳوٺ ويو هوس مٺل جي ڀيڻ کي وٺڻ. اڇا اڇا ڏاڍو ڀلو ڪئي. مون ڪمدار لاء ڪو حڪم هجي چئين ته ٿيلهو گهر تائين کڻائي هلانو. مار ڪا پيس دوڏا ته ڏسيس ڏسي ڪيئن ٿو ڇوڪريء کي. چاچا پير بخش تون ٻڌائين ها نه ته مان مٺل جي ڀيڻ کي وٺيو ٿو اچان ڳوٺان کان ڪار گهرايان اي سي واري. مهرباني ادا. ادا. منهنجو چوڻ جو مطلب آ ته ادو مٺل اچي ها مونکي وٺڻ ته ڀلو هو. هروڀرو بابا پوڙهي کي موڪلين. بابا پوڙهو ٿيلهو کڻي کڻي اصل ٿڪجي پيو آ. بلڪل بلڪل توهان صحيح ٿا چئو. اڙي بس هاڻي بس اهو وات ڪٽلي نه ڪر. صحيح ۽ غلط کي پوء ڏسنداسين. جاتي ڪا ڇوڪري ڏسو ٿا وچ گهٽي ۾ بيهي ٿا وڃو. هاڻي اسان هلون ٿا. اسان ڏاڍو ٿڪجي پيا آهيون. ڌيء ڪيئن؟ ها ڀلي وڃو. Welcome two مشڪرن جو ڳوٺ. ڪوڙا ڇو ٿو لتاڙي لوڙها. مون کي هتي آئي ڪي ڏينهن ٿيا آهن. اڙي سانڊري مهانڊا وري welcome اڄ ٿو ڪرين. توهان کي ناهيان چاچا. نون ماڻهن کي ڀليڪار چئبو آ. ڪو به ڪم ڪار هجي نه حڪم ڪجانء ڪوڙو 24 ڪلاڪ سروس ۾ حاضر هوندو. هلي آ ڌيء اڳتي هلون. هيڙا ڇڙيل اڃا گهڻا ملندا. اچ ته هلون. واهه جي خوشبو اٿس صفا ڪوڙي کي سوڙهو ڪري ڇڏيو. لالو صاحب لکن ڪروڙن جا ڪيس حل ڪندو هوس نه چانهه هوندي نه پاڻي هوندي نه ٻيڙي هوندي نه سگريٽ هوندو پر هڪڙي نوڪري هئي اها به منهنجي زال ختم ڪرائي ڇڏي آ ڀلائي ڪري بحال ڪرايو نه. سوتلي صاحب بحال ٿيڻ جون ڳالهيون پنهنجي جڳهه تي پر مون کي اهو ٻڌاء ته تو واري جوڻي جيڪا تو واري زال آ ها نه جنهن سان تو نڪاح ڪيو هو اها توکي ڇڏي ڇو وئي؟ لالو صاحب پگهار وارا سڀ پئسا هٿ ۾ ڏيندوسانس ان مان آنڪ به ڪونه بچائيندي هئي ۽ جيڪا رشوت وٺندو هوس نه اها به رڙڪي ويندي هئي ۽ هاڻي چئي ٿي ته بئنڪ مان قرض کڻ ته ڪڪو کي پرڻايون. اڇا ته اها ڳالهه آ جنهن تي توکي تو واري جوئي جوتا ٺوڪيا. ڳالهه ٻڌايان اهڙي زال منهنجي گهر ۾ هجي نه ته گهمائي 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 ڀانو ماري ڇڏيان. لالو صاحب ڀلي تون مون کان قسم کڻ مون هن کي ناهي ماريو اڃا هن مون کي ماريو آ. اونڌو ڪري گوڏو ڏئي مٿان چڙهي وئي اصل سر پئي وڃائي. مان سنهڙو هو ٿلهي واڏڻ مان نڪري جان ڇڏائي اٿم. مون کي اها ڳالهه سمجهه ۾ آئي آ ته انهي جهيڙي جو مک ڪردار جيڪو آهي اهو ڪوڪو آ. اهو هن مسئلي کي ٽاري سگهي ٿو. پوء لالو صاحب انهي ڪوڪوء کي توهان اک ڏيکاريو نه. اک ڏيکاريانس ته چريو ٿئي ڇا؟ اک ٿوري منهنجي اک به خراب ٿي پئي آ. پهريان ٻڌائين ها ته پوء مان اک جو آپريشن نه ڪرايان ها نه. لالو صاحب اها اک نه ٿو چوان، ريسن واري، چڱن مڙسن واري اک ٿو چوان، جيئن ڀيڻ کي فيصلي لاء راضي ڪري نه. تون پنهنجي ڪوشش ڪر، زال کان راضي نامو لکرائي وٺ، باقي ڪم مون تي ڇڏي ڏي. مان پاڻ ئي مٿي آفيسرن سان ڳالهائيندس سڌير صاحب انهي معاملي تي. لالو صاحب منهنجي زال کي منهنجو ڪو به قياس قدر ڪونهي. صفا بي پيري آ. منهنجي منٿ کي ٿڏو هڻي ڇڏيندي آ ائين فٽ بال وانگر. لالو صاحب هڪڙي ڏينهن مون واري زال چيو ته وڃي برف وٺي آ. ڇا ٻڌايان سج لهي پيو. سڄي رات برف ڳوليم برف نه ملي. آخر مان خوف ۾ گهر ئي نه ويس. جڏهن مان صبح جو در تي پڳس ته برف وارو منهنجي در تي بيٺو هو. مون چيو ڀاء تون ڏي خبر ڪيئن آيو هئين ته تنهنجي زال کي برف ڏيڻ آيو آهيان. هاڻي ٻڌاء اهو ڪهڙو قياس قدر ٿيو؟ سوتلي صاحب ڏي ته خبر، قيدي ٻڌڻ اچن ئي ٿا، چور لوفر ٻڌڻ اچن ئي ٿا، باقي توکي ٻانهون ٻڌڻ نه ٿيون اچن. وڃ وڏو نه ڪيو پڪو ئي بينوس آ. ڏي ته خبر ڄائو هئين يا ڀڄي آيو هئين؟ اکيون به پوريون ڪونه ٿيون بيهن، ڪا گاجي ٿي وڃي ته ڪا دادو ٿي وڃي، ڪا ميڙ ٿي وڃي ته ڪا لاڙڪاڻي ٿي وڃي، ڏي خبر چئو ڇو؟ ها لالو صاحب مون کي ٻانهون ٻڌڻ ڪونه ٿيون اچن، باقي مون واري زال کي ٻانهون ٻڌڻ اچن. رسي سان منهنجون ٻانهون ٻڌي مون کي گيلهي گيلهي ماريندي آ. ٿاڻي تي مان صوبيدار هوندو آهيان. گهر ۾ باقي قيدين واري زندگي ٿو گذاري. ڀل زال جا مڄو ٻڏي به نٿو مري. خير آ مان ڪو نمونو سمونو ڪري مان تنهنجو مسئلو حل ڪرايان ٿو. لالو صاحب اهو ڪم منهنجو ڪر. جيئري مان دعائون ڪندوسانء منهنجي مرڻ کان پوء منهنجو اولاد دعائون ڪندو. اولاد؟ ڏي ته خبر زال هوندئي ته اولاد ٿيندئي نه. خدا جي مار پئي ڪو کدڙو بڙ ۾ جا. انڪل پيرو لڳي ٿو ته هي اها ئي ڇوڪري آهي جنهن جي عشق ۾ منهنجو الله تعاليٰ جٽ ٿي ويو. سو سوئيٽ بيبي اها ئي منهنجي لائف اها ئي منهنجي زندگي آهي لائق. چاچا پيرو ڪٿان ويو هوسين؟ ڳوٺ ويو هوس پنهنجي ڌيء کي وٺڻ، وٺيون هاڻي گهر ٿو وڃان. چاچا پيرو هي اها ئي ڇوڪري آهي نه جنهن جو تون مون سان ذڪر ڪندو هئين. ڪهڙا حال آهن؟ خوش آهين نه؟ بابا هي ڪير آ جابلو ٻڪر؟ ڌي هي لوسي منهنجو مطلب لالو جو ڪمدار آ. اڳتي ٻڌائين نه جڏهن ڳوٺ وارا تو مان بيزار هئا ته تنهنجو ٽڪر ماني سڀ مان کارائيندو هوس توکي. ٻڌائينس نه مان تنهنجي ڪيتري خدمت ڪندو هوس. پيء سمجهي؟ نه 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 سهرو سمجهي. هين؟ ٽوني پٽ رستي تي رڪشو پنچر ٿي پيو پهريان ئي گهڻو پنڌ ڪيو آ ٿڪجي پيا آهيون مهرباني ڪري وڃڻ ڏي هاپائون ڪري. توهان حڪم ڪيو مان رڪشو ٿو ڪرايان ڇا مان مان رڪشي وارا رڪشي وارا. جي بابا حڪم ڪر. ابي هلا رها هي يار تون به تون ڪير آهين. توهان جي سڏ ڪيو ته رڪشي وارا. رڪشي وارا ابي اوئي هلا مزا ٿا رڪشو ڪاٿي آ. مان رڪشو هلائيندو آهيان هن مهل نه آهي ٿيس ته رڪشي وارو نه. ويري گڊ جاب اڙي هاڻي ته هل چنبو هڻي ڏندن ڀڃي ڇڏيائين گيٽ آئوٽ. جي. توهان جي وڏي مهرباني اسان پاڻ هليا وينداسين پٽ گهر ويجهڙو آ. مان آهيان نه توهان مون کي چئو ته مان ڇڏي ٿو اچانو نه. بس پٽ تون هتي بيٺو هج اسان پاڻ وڃون ٿا هاپائون ڪري هليا وينداسين اچ پٽ. ڪو ڪم ڪار هجي ته ٻڌائجان. صدقي وڃان ايڏي سهڻي ته منهنجي ماء به ڪانه ڏٺي خواب ۾ واه منهنجا مولا تنهنجا رنگ اڙي ماما لالو تون تو هلا ديا يار. بالو ڪنهن کي وڻي نه وڻي پر وچان ڪرا ضرور کڻي. هي هاٺ تون ويهي تماشو ڏسجانء. هاء ني لالو لنگهي کي ڪيئن ٿو نيز ۽ نابود ڪيان. وڃي کڏ ۾ پئو، منهنجي پيتي ڀڃي ڇڏيئي. سروٽي جهڙو مغز کڻي ٺڪاء ڪيوسين. او ادا وڏڙو چوانء ٿي مڙ، مڙي وڃ، جيڪو مڙيو سو جڙيو. جي پراين ماڻهن جي لاء ٻين جي لاء کڏان ٿو کوٽين ته پاڻ ڪرندين. پنهنجي سر جو خير گهر. ادي، انهي لالوء مون کي جيڪي اندر ۾ جهير ڏنا نه جهير، جيڪڏهن مون کي مٺا کير به پياريندو نه تڏهن به بخش ڪونه ڪندوسانس، ڪونه ڇڏيندوسانس، ڪونه ڇڏيندوسانس، ڪونه ڇڏيندوسانس. او ادا گذريل ڳالهين کي ڇڏ، نيت صاف رک ته منزل به آسان ٿيندئي، جي نيت بد ته روٽي رد. رد ته مان ادي انهي لالوء کي ڪندس نه، ڏسجانء. اهڙو ته ڄار وڇائيندس، اهڙو ته ڄار وڇائي ڏي لالوء کي ان ۾ ڦاسائيندس. ائين ڦاسائيندوسانس جيئن ڪا نه پول ۾ ٽنگبو آ. هڪڙي ڄنگهه مٿي، ٻي ڄنگهه هيٺ هوندس، پر ته هوندس ئي ڪونه. ادا ولو، مشڪرن جي ڳوٺ ۾ هڪڙو وڏيء وڏيء ليول جو شيطان آ. خبر اٿئي ته اهو ڪير آ؟ تون، تون. ادي، شيطان، ٺيڪ، تو چيو صحيح آ. مان شيطان ته شيطان ئي صحيح. پر مان انهي لالوء سان اهڙي شطرنج واري راند ڪندس، اهڙي ته شطرنج واري راند ڪندس جو ڏيهن کي نه سڏي. انهي ميسوڻي کي منڍيء ڀر نه ڪيرايان نه ته منهنجو نالو لاهي جيڪو خراب ۾ خراب جانور هجي انهي تي منهنجو نالو رکي ڇڏ. توکي جيترو سمجهائيندس نه توکي اکر ئي سمجهه ۾ نه ايندو. ها خبر اٿئي نه ته چوندا آهن ته رڍ اڳيان رباب، رباب ۽ رڍ وارو قصو آ توسان. اڃا رڍ کي رباب سمجهه ۾ ايندو توکي ڪجهه سمجهه ۾ نه ايندو. هي توکي مان ڇا ٻڌايان ڇا ٻڌايان مون کي انهي لالوء سان ايتري ته نفرت ٿي وئي آ ايتري ته نفرت ٿي وئي آ جو ڪو ماڻهو هن جي تعريف ٿو ڪري نه ائين سمجهه ته منهنجي دون ۾ ٿو موچڙو هڻي. او ادا جي هن جي تعريف ٿي ٿئي پئي ته هن جا ڪم به سٺا آهن. ماڻهن جي مدد ٿو ڪري پيو. تون رڳو پرائي ساڙ ۾ سڙي سڙي ڪاري بنڊيء جهڙي شڪل ٿي وئي ٿي. نيت چڱي ڪر، چڱي نيت ڪر، چچيون اکيون ڪري وتي ٿو هر ڪنهن سان اچائيندو. اک پٽ انسانيت ڪر. اها مدد جي مدد ڪانهي، اها حرام پائي آ، سائين سڌي حرام پائي آ ۽ تون سنئون سڌو ان جي سائيڊ پئي کڻين. قضيي جي ڪنيڪشن کي ڪٽي ڪهاڙي هڻي اسان کي الڳ ڪري ڇڏي ۽ لاليء سان وڃي شادي ڪئي ها جنهن کي مان چوندو هوس آء لو يو لالي ڇو مون ڪهڙو ڏوهه ڪيو ادي الله ۽ ان جو رسول ڪندو ته لالو ڪا تلا ٽوڍي مون سان شادي ڪندي. لاليء سان ٿو پرڻجي پيو ٻليء کي خواب ۾ ڇڇڙا هي به گهوٽ ٿيندو ڄڃ لڄائيندو هي ٻڏڻ جو مقام آ هاڻي موت کي سڏ ڪر ته جان ڇٽي ملڪ جي. سچ ٿي چئين آهيان ته واقعي مان دک ملو هيڏي ٻوٿارو ملو ۽ وتندوس ۽ پنهنجي ڏکڻ سان لاليء کي تڪيندو پر اهو لالو لنگهو منهنجي پيار کي باز بڻجي جهپي کڻي ويو. دک مليو آ اڙي دک ملن جا منهن ٿيندا آهن هيڏا تون ڪوئو چوهو دک ملو ٿو ٿئي پيو. لالوء جو لاليء سان لکيو هو، تڏهن هنن جو پاڻ ۾ نڪاح ٿيو، شادي ٿي. هي وچ تي رڳو بيٺو ٿو هنگاما ڪري. مهانڊو ٿي ڀلو گهوٽ ٿو ٿئي پيو. ادي، مون گهڻو صبر ۽ صبر ڪندو ٿو اچان. پر مان به ولو وياجي هان، ولو وياجي. اهڙو ته تارون وارو تير ٽوڪيندوسان جو حوصلا خطا ٿي ويندس. ولو وياجي آ، ولو وياجي. ها صبر تي هڪڙو مون کي شعر ياد آيو ته صبر جني جو سير. هاڻي پويان لفظ تون ڳنڍجانس. تير نه گسي توکان. مار ڪا خدائي جي پوي رڳو ٻين جي پاڙ کوٽڻ جي لاء ٿو ڳوليندو وتين پيو. تير ٿو هڻي پيو. صورت ڏٺي اٿئي پنهنجي. اڙي ننڍي کان وٺي گليلي هلائي نه سگهين هاڻي تيرن تي چاڙهو ٿي. سيٺياڻي سر ڏيندي آ سر ڪنهن کي به ناهي ڏيندي. پر مان تنهنجو سر به وڃائيندس سر به وڃائيندس جيڪي رٿي پي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.